پہ پاکستان ءِ آؤکیں روچاں گیم چینجر ءُ ایشیا ءِ مستریں کاروباری بنجل جوڑ بوؤکیں بلوچستان ءِ تیاب دپی شہر گوادر گوستگیں نو روچ ءَ ملک ءَ ابید سرجمیں دنیا ءَ رسانکدر ءِ باوستانی بنجل جوڑ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ 28 جولائی ءَ بلوچ راجی مچی ءِ نام ءَ برجم داشتگیں ننداک ءِ سبب ءَ گوادر ءِ تہا ہزارانی کچ ءَ مکلوک جم بوتگ اَنت۔ مئے طاقت ما و شما ایں۔ ہمیشی کہ گندگ ءَ ما و شما ایں نا، اے ترستگ اَنت، وتارا چیر اش داتا۔ ہمے وڑ ایشار ترسینگی ایں۔ ایشار، اے مئے راج۔ پولیس ءُ آدگہ فورسز ءِ نیمگ ءَ چہ لٹ شاپی، آسو گیس ءُ فائرنگ ءِ ویلاں چہ فورسز ءِ کارندہ ہوار دو مردم بیران بوتگ، وہدے کہ ہپت مردم ٹپی بوتگ اَنت۔ بی وائی سی ءِ واکداراں بہتام جتگ کہ آہانی راج مچی ءِ دارگ ءِ واستہ صوبائی سرکار ءِ نیمگ ءَ چہ آہانی سرا کریک ڈاؤن کنگ بوتگ۔ اس وقت ہم گوادر میں موجود ہیں۔ 28 تاریخ سے لے کر آج تک ہم ایک دھرنا دیے ہوئے بیٹھے ہیں۔ 28 جولائی کو بلوچ یکجہتی کمیٹی نے ایک راجی مچی جلسے کا اناؤنسمنٹ کیا تھا، لیکن اس جلسے کو روکنے کے لیے اسٹیٹ آف پاکستان اور گورنمنٹ آف بلوچستان نے بھرپور کوشش کی کہ اس کو روکا جائے، وائلنس استعمال کیا گیا اور پورے کیچ ڈسٹرکٹ میں اس وقت نیٹ ورک کو ختم کیا گیا ہے، نیٹ ورک کا ایکسیس کسی کے پاس نہیں ہے۔ ہمارے پاس ایسے رپورٹس ہیں کہ خواتین کو بھی اریسٹ کیا گیا ہے، ان کو بھی ابڈکٹ کیا گیا ہے اور پورے بلوچستان میں تقریباً سینکڑوں کی تعداد میں لوگ گرفتار ہیں۔ آہاں اے ہم گوشتگ کہ گوادر ءِ تہا ورگی آپ ءِ سرا پابندی ءُ موبائل نیٹ ورک بند کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ گوستگیں نو روچاں چہ گوادر شہر ءِ تہا لس مہلوک ءَ تکانسریں زندے گوازینتگ۔ مردمانی گوشگ اِنت کہ 80 ءَ چہ برز موٹر سائیکل برگ بوتگ اَنت، وہدے کہ گاڑیانی آدینک ہم پروشگ بوتگ اَنت۔ نو روچ ءِ تکانسری ءَ پد پسنی، اورماڑہ، جیوری ءُ گوادر ءِ شہر ءَ موبائل نیٹ ورک ءُ دگ پہ اداروکی پچ کنگ بوتگ اَنت۔ ساجد نور، وش نیوز، گوادر۔